دوستان امروز میں خواهیم یک چند پوینت درباره آسان کردن زندگی بخششم بگم. اصلا اول پوینت همیه که زندگی خورا فل ساده جور کن. بالکل ساده جور کن زندگی شما آسان مشام خالای ساده بابشن بوٹای ساده بابشن گڑی ساده دیست کن. ہمیں گڑی کی مثلا 50 لاکھ روپے باش ہم شش بجا نشان مجا کہ 2000 باش ہم شش بجا نشان مجا اتنی ہے کہ گڑی 6 لاکھ روپے 80 لاکھ روپے دیس کرے وہ دیگر ٹیم نشان مجا گڑی 1000 روپے کی یا 2000 روپے کی وہ دیگر ٹیم نشان مجا ما دا دبئی وش کدم ہمیں قومای ترکمون ازمو ماشاءاللہ بسیار پیسہ درا عرب پتی ان تمام شی امنائش کی سادہ زندگی نا امنائش بسیار زندگی شراحت کو یک نفر ہر روز نعمت دل لامی بسیار کلو سامان میں خرید مگر ما اور وش کدم کہ گڑی نہ دشت ساتھ ہی بندی دیست نہ دشت ساتھ گوتم کہ ما تو 4 ساعت دفیش ہونے میلی گوت کاکا دا منے موبائل ان ساتھ ہستا دیگا چکن والی پیسہ را مصرف کنم بری ساتھ دیگا دیگینا لی امی کالا کی سادہ بوپشی نا گڑی کی ارزان میخری بوٹ کی سادہ موپشی موٹر کی خوب بسیار سیدھا سادہ موپشم میخری امی دا خود شم فائدے ہیں پیسے شم بچہ تھا مردم دا بلائشی اگر شمو بلدی ازی بوٹ گران موپشن کالائی گران موپشن موٹر گران میخرین کہ مردم مر چیز بگیا مردم مر تعریف کرا مردم مر سیل کنا بخدا کا مردم دا کم چم بشا وہاں قسموں کا مگز مادر سنم نے پیسہ اس کو جا کدا چی موٹر گران خریدا یہ شو منا موٹر کو نشان ملیا یا بوٹ موٹ ازیر تو خطو کالا ملائے ازیر تو کو پیسہ یہ قصص کو جا کدا خوب خلاصہ ہر کارکانی کہ کالائی چیرے چیرے وپشم ایچ کس دغم شنیا البتہ وانا بکم چیرے چیرے وپشن کالائی بسیار مناسب صاف ستھرا کالائی ارزان وپشن قدر گران نہ بشا ومیا قدم رنا بشنا میکرم ان شنیدن یک بوٹائش دو 24 لاکھ روپے بھرنا ہمو 24 لاکھ روپے بوٹ پائی قدم ہمو آدم ہم موست کی 2,000 4,000 5,000 بوٹ میخری ہم پائز میں ان رقم موضوع کدا شاید آرام دے باشا دیگه کوشش کن که پیسہ را ازو که بلیزی خرچ منن نا پیسہ خورو بچت کن مثلا عروسی از دیگه کسا مو دا خینا الگ کالا داره خسن خاتونو عروسی الگ کالا داره داختون شوران مگا چیز مگا دزو بد مذہب شی الگ کالا داره کالا عروسی ازم گلی والا مو عروسی ازم سایه مو عروسی از رشتہ داری هم سایه مو عروسی از خدا اخبر از کی لیکن خرچی بلیز مو مثلا دبو عرصی کی رافتن ہم کالای خبر کی پوشیدن ہم گران کالا کی پوشیدن مطلب چی فائدہ ثواب درا یا دا نظر مردم خوب معلوم مشین یا مردم شمار خوب مگا شیش بازم تفسیرنا ان جاگے زیر تو خاستی نظیر تو دامن نظیر تو فلان جای شنتر جور کدا فلان جای شنتر جور کدا بس مو مرتکب باشی یا مختار باشی نا امی شخصیت از مو دا کالای مو چر باشه فرض کو مانا یا خاتو بسیار گلان کالا پوشلا یک من تلارم دا گردون قوزو کدا امی تمام شخصیت چی دا جیب شویشیا تمام شخصیت چی دا جیب بابیشیا کہ خدا نخواستا بابیش مفلس بود یا شویش مفلس بود دیگه شخصیت ازی ختم چرا مو بلی کالا چرا فخر کنی مو بلی تلا چرا فخر کنی چرا کالا بلی از مو فخر نکنا کہ مر فلانی پوشیده ما دا جانی فلانی آدم مو اخلاق شین تر خوبه انسانیت شین تر خوبه قد مردم تر خوب گب میزنا کلانار احترام منا قد رزگو بسیار دا محبت گب میزنا غریبار خیال منا همسایگور خیال منا بسیار انسانیت درا مغرور نیا اینی خوبی آچر دا بین ازمو نشنا نا بشمو سر چر بلی انزی خوبی توجہ نکنی کی بلی کالا توجہ کنی خرچ کنی بلی کالا گران بوپشی بوٹی گران بوپشی دا مردما شو کنی لیکن کوشش امیر کنی کی ہمیشہ پیسے خورا بچت کنی اگر فرض کو عرصی از مردما مو رفتن مو میتنی خوب ارزان ترین کالا
که د خانه درې صاف سوتره بسیار مناسب د سلیقه کوک شده امو کالار پوشده بوری ولا کس از ارسی مربور کنه بس خودون مو که ارسی میکری نه بس بچه مویا از دختر مویا از برار مویا از خوار مویا از خود مویا مو دو ارسی چرا پیسه خور ضایع کنی چرا یک قص کلو نفر را کوی کنی یعنی هر چه قص نفر کوی کنی خورده رفت مگز مادر شنم نه 3000 نفر کوی کنم 6 رقم نان پخته کده دی پیسه یک قصص کجا کن و ما دیات میں دیگه ما یک آدم انامش لگیده بود نان کده بود ولی من دو بچه شدت به خدا سه غوری خورد کد غوری از نقطی که باش دم رفت مگه از ای که از نانم نه چه قص کلو مردم را کوی کده والله یک فاتحه لانا خانه یک تشکری لانا کن عالم مو شما کوشش کنی که پیسه خور زندگی خور آسان کنی قد ساده بودن زندگی خور آسان کنی پیسه خور کم تر کم خرچ کنی دارسی بچه خو دارسی دختر خو دارسی برار خو خوار خو اگر بیخی غدر دل متشوق که پیسه خرچ کنی بریش یگو اولی بیخری یگو کاروبار جوړ کده تاولش کنی یک چاردولی خریده تاولش کنی یک زمین اجاره خریده تاولش کنی از که پیسه را د کوری مردم مندازی نه مومیتنی دا هر جای مومیتنی زندگی خور آسان کنی مومیتنی پیسه خور بچت کنی بس زندگی خور او تر پلان کن کی د امید ازی نشین کی بچکشا شمار سنبالنه ما بچایشم بسیار کلو خوب بیخی قدر خوب فرمان بردارم است لیکن بازمی یک قماره د امیدی اولاد آشیش تو یک قمارو روز قچم نقل کدم اردو بچه خور دو اولی هم د اردو بچه باکول بابای خوره نجای خورتو کده رفت نه امکان داره زیاد امکان داره که اولادای شما بسیار خوب باشه لیکن اینم خبر داریم د خانه هر کس کی پیسه نمیره هر کس کی پیسه میره حیثیت چی فرق داره هر کار شد سر تا یا بچه نقص پیسه بگی بچه نقص پیسه بگی بچه نقص پیسه بگی پیسه خوره تنخواه خوره د جوانی خو خواری کن زحمت کن اولاتا را کټه کن تعلیم بده نر فرمایش پورا کن کټه کی شد اگر اولاتا بدلی شد بس چکار نه ازی خاطر پیسه خوره یا بره خود نگین خریده بیلین یا ډالر خریده بیلین یا اولی خریده بیلین یا کاروبار جوړ کن پیسے کو بچت کده بول کاروبار جوړ کن کوشش کن کہ پیسہ را بچت کدین د پیری اگر خدا نخواستہ اولاتا شمور سنبال نکد خرچه شم ندد خیال شم نیشت د فکر شم نبود بس چکارن زمو پیسہ کی بچت کدین امو د درچ مخره بس دیگه یک مشکل دیگه یہ کہ امی رشتہ دارا امی دوستا امی نارا کوشش کن کی قدم زنا پست کنده گب دین پیسه د کار شی ماه پیش شم امروز صبح دیگه صبح چشت پیشین شاو صوب امی تر نکن ام پست کنده بگین ما ندارم لاله پای تمگی زیر منم بیست تمگی زیر منم شانه تمگی زیر منم او د کارتی بخشتاو میرم لیکن پیسہ ندارم اورم کارش خراب نکن اورم بیلین کی پس کار خبر شنا د کار خبر فهمه خودم شمام که استا پیش ازو به عزت نشم لہذا برای ازی کی یک زندگی بسیار راحت تیر کن یک زندگی بسیار خوب تیر کن خرچ کو کم کن برای مردم برای نشود دو خرچ نکن پیسے خور بچت کن پلاننگ کن برای پیری خو پلاننگ کن برای اولادای خو پلاننگ کن هر چی کی خوبتر زندگی خور کلوتر ساده کدین پیسه د آخر د یگو جای زندگی ضرورت دم مشنه باید بچت کن سلامت باشین امیدوارم که تورای ما خوش شمم در هر کس که خوش شنم نام بازو بخشش میخوام